رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہو کہ اس سائیڈ اپر گینتری نا جیہڑا کم ہے، او کافی زیادہ ایڈوانس ہوئی گیا ہے اور تساں تکن لگے ہو کہ کافی زیادہ اس سائیڈ اپر لک جیہڑی ہے نا، او چینج ہوئی گئی ہے۔ اور بیس آلی سائیڈ اپر جیہڑا گارڈر ہے نا، انہاں کی کھڑنے نا پروسیس جاری ہے، کیونکہ بیس وچ جیہڑا ہے پوری گارڈر جیہڑیاں ایک ترتیب لاسن، اور جس لے پوری بیس بنی جاسی، تے اس سائیڈ اپر فیر جیہڑا او سریے نا کم وغیرہ ہوسی، اور فیر اس نی شٹرنگ وغیرہ ہوسی، اور فیر جیہڑا نا بیس وچ پہلے کنکریٹ پیسی، اور فیر اس نیاں سائیڈاں وی بنسن، اور فیر ٹاپ بنسی۔ تے پہلے جیہڑا تساں تکیا سی اج نارمل ولاگ اسلام گڑھ سائیڈ نا، اور اس لے میں تساں کی دساں کہ اج میرپور سائیڈ پر کم کتھے تکر پہنچیا ہوا ہے، اور انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ لیٹ نائٹ جیہڑا تساں کی سارے ہی اتھے نی اپڈیٹ دیاں۔ تے اس وجہ تو اج نے ولاگ جیہڑا ہے تساں اس کی کمپلیٹ واچ کرنا ہے، اور تساں تکو کہ کم میرپور سائیڈ پر کس جگہ پر پہنچیا ہوا ہے۔ اور میرپور سائیڈ پر گینتری نے اندر جیہڑا سریا استعمال ہوسی، اس سریے نا جیہڑا ٹریلا ہے، او وی جناب آئی جاسی صبح اتھے، اور تساں کی اس نی ساری اپڈیٹ وی دیساں، کیونکہ فرسٹ ٹریلا جیہڑا ہے آئی رہیا ہے سریا لئی کے، اور ایہا سریا جیہڑا ہے گینتری نے اندر یوز ہوسی، جس لے اس نا جتنا وی سٹیل ورک ہوسی نا اس نے اندر، اور فیر اس تو بعد جناب فیر اس نی شٹرنگ ہوسی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور اے اج نا سیکنڈ ولاگ ہے۔ فرسٹ ولاگ تساں ماڑے اپنے ٹائم اپر تکیا سی اسلام گڑھ سائیڈ، جیہڑا گینتری مشین ہے نا، اس نی جیہڑی انسٹالیشن شروع ہے اور ساری صورتحال تساں کی اتھاں نی دسی سی۔ اور فیر واپس میں آیا میرپور، تے میں کہیا وی تساں کی میرپور سائیڈ نی جیہڑی اپڈیٹ ہے نا، او وی دیاں نا کہ اج میرپور سائیڈ پر کیا کم ہویا ہوا ہے۔ تے جناب، ہن تھوڑی دیر تک جانے آں میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ تے میں ولاگ سٹارٹ کری رہیا جناب منگلا ڈیم نے کنارے چوں، کیونکہ منگلا ڈیم نا جیہڑا ویو ہے نا، او وی دسنا تساں کی ضروری ہونا ہوا ہے۔ اور رٹھوعہ ہریام تے منگلا ڈیم تساں کی پتہ نا، کٹھے ہی ہن۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم بیک جناب، اگین تساں کی میں ویلکم آخنا وا رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور سامنے تساں تکن لگے ہو ویو کہ گینتری نا جیہڑا ٹاپ ہے نا، او کیا جا بنتا ہوا ہے میرپور سائیڈ اپر۔ اور کرین جیہڑی ہے، او تھوڑی جی دوسری سائیڈ پر لے کے گئے ہوئے، کیونکہ اس سائیڈ پر کوئی سامان جیہڑا ہے، او چکنا سی اور اس جگہ پر آننا سی۔ تے باقی اتنی دیر تساں تکو جناب اتھا نا ویو، تے جھنڈے جیہڑے نا ماشاءاللہ بڑے زبردست لگی رہے۔ تساں کی پتہ ہی ہے نا کہ اس سائیڈ پر ترے جھنڈے جیہڑے نا او مکمل لگے ہوئے۔ اور جیسے ہی کرین جیہڑی ہے نا اس سائیڈ پر پہنچنی ہے، تے فیر تساں کی اس سائیڈ نا ویو کراساں کہ کیا کم ہوئی رہیا ہے اور کتنے گارڈر جیہڑے نا او مزید بیس آلی سائیڈ پر لے کے جائی رہے ہیں اور گینتری جیہڑی ہے او اس کی کتنا اگے ٹوریا نے۔ جی جناب، تساں تکن لگے ہو کہ گینتری نے جیہڑے گارڈر نے اپروں نا کافی زیادہ اس کی اینڈ اپر لئی گئے اور اگوں ہوا نے اندر جیہڑی ہے نا وہ لئی گئی ہے۔ جس طرح کہ تساں اسلام گڑھ سائیڈ پر تکیا سی کہ اے جیہڑیاں بیساں سن نا اجے سٹارٹنگ ہی سن، لیکن اس سائیڈ اپروں جیہڑا ہے نا کافی زیادہ جیہڑا ٹاپ ہے نا وہ ہوا نے اندر چلا گیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپروں جیہڑا ہے ہن گارڈر جیہڑے ہن او لئی کے جائی رہے ہن بیس آلی سائیڈ پر۔ کل تساں کی دسیا سی کہ دو گارڈر جیہڑے نا او ڈھالے سن، لیکن ہن جیہڑے نا انہاں دوواں نے اوپر جیہڑا ہے او کراس جیہڑا ہے او بیس بنسی۔ اور جتنے گارڈر ہن او سارے اتھے ترتیب نال رکھے ہوئے ہن اور ون بائی ون جیہڑا انہاں کی لے کے جاسن بیس آلی سائیڈ پر۔ اور اس طرح سے جیہڑا ہے جس طرح اپنا چھت مکمل ہو جاتی ہے بیس آلی سائیڈ پروں، تے پھر مڑی کیا ہے، اس دیاں سائیڈاں جیہڑیاں ہن انہاں دی شٹرنگ ہوسی اور پھر سٹیل ورک بھی ہوسی انشاءاللہ اس دے اندر۔ اور انشاءاللہ بہت جلدی جیڑا وے او سریا نا ٹریلا جیڑا وے او وی آئی رہیا وے، جیڑا سریا گینتری نے اندر یوز ہوسی نا، او سریا وی جناب اسپیشل سریا آئی رہیا وے۔ اور انشاءاللہ تساں کی او ساری جناب اتھے نی اپڈیٹ دیساں۔ اور فی الحال تساں تکن لگے ہو کہ میرپور والی سائیڈ پر کم جیڑا وے نا اسلام گڑھ نی نسبت ایڈوانس ہے، کیونکہ 2 دن پہلے کم سٹارٹ ہویا سی۔ اور کافی زیادہ اتنی گینتری جیڑی ہے نا، او ہوا نے اندر چلی گئی ہے۔ ون بائی ون جیڑا تساں تکن لگے ہو کہ گاڈر جیڑے نے، او بیس آلی سائیڈ پر لے کے جائی رہے نے ہوا نے اندر۔ اور پہلے تساں کل تکیا سی سو کہ بڑے گاڈر جیڑے نا، انہاں کی بیس آلی سائیڈ پر لے کے گئے سن، او لمبائی لے رخ پے نے۔ اور اے انہاں نے ہن کراس جیڑا وے، اے چھوٹے گاڈر جیڑے، اے اس نے اپر فکس ہوسن۔ اور اس طرح ایک بیس بنی جاسی ہوا نے اندر جیڑا وے، او 6 میٹر نی کم از کم، اور 5 میٹر جیڑا وے اس نے اندر کنکریٹ ہوسی، فرسٹ جیڑا سٹیپ ہوسی اس نا۔ اس نے 5 میٹر نے اندر جیڑا وے نا، او مکمل بیس اس طرح بنی جاسی۔ اس نے وچ پھر سریے نا جیڑا وے نا، او کم ہوسی، اور پھر اس نیاں سائیڈاں جیڑیاں نا، انہاں نی شٹرنگ ہوسی، اور اس طرح پورا ایک جیسا باکس ٹائپ ہونا نا، اس طرح بنسی۔ بیس لٹرازم تو لے کے تے ٹاپ تک جیڑا چھت ہے نا، بالکل جیڑا لیول کیتے ہوا، جیڑی 40 میٹر نی سلیب ہے، جیڑی سامنے تساں کی نظر آئی رہی ہے، اس نے لیول تک جناب، اے پورا فرسٹ جیڑا وا اس نے بیس وچ کنکریٹ پیسی اور پھر اس نیاں سائیڈاں پر کنکریٹ پیسی، جس طرح کہ جیڑا 40 میٹر نا ٹرازم ہے نا، اس نے اندر جس طرح کنکریٹ پیسی، سیم اسے طرح اس جیڑا ہوا نے اندر، جیڑا گینتری نے اندر جیڑا سارا سیٹ اپ بنسی نا، اس نی کنکریٹ وی اسے طرح تریاں سٹیپاں چ ہوسی۔ اے میں تساں کی اپڈیٹ دئی رہیا واں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی، کہ پہلے جیڑا وا بڑے گاڈر جیڑا بیس وچ لے کے گئے سن، اور ہن چھوٹے گاڈر جیڑے، اے وی ون بائی ون لے کے جائی رہے نے بیس آلی سائیڈ پر۔ اور جس طرح کہ میں تساں کی کل نے ولاگ وچ دسیا سی کہ ٹوٹلی ہائیڈرولک ہے، اور جس طرح ایک دفعہ گینتری فکس ہوئی جاسی اور اس کی جیڑا وا آپریٹ کیتا جاسی ایک موٹر نے تھرو، اور اس نے کیبلاں جیڑیاں نا، پائپ وغیرہ لگسن، تے اس نے نال جیڑا وا اس کی اگے موو کرنے جاسن۔ جس طرح جس طرح اس نا اگلا جیڑا سٹیپ ہے نا، مکمل ہونا جاسی، تے اسے طرح انشاءاللہ اس کی نیکسٹ اگے وی موو کرنے جاسن۔ اور دوسرا ایک سوال آیا سی کہ جیڑا وا اے اکو دفعہ فکس کرسن یا اس نے مزید ٹریلے جیڑے نے او اچسن تے پھر اگے جیڑا نا نہیں جوڑسن؟ تے جناب اس نا اے جواب ہے کہ اے اک دفعہ سنگل ٹائم اک سائیڈ پر سنگل گینتری جیڑی ہے نا او فکس ہوسی۔ اسے طرح اسلام گڑھ سائیڈ پر وی اک گینتری مشین ہے اور میرپور سائیڈ پر وی سنگل اک گینتری مشین ہے۔ اور جتنے اے سٹیپ اگلے ہوسن نا، جس طرح میں تساں کی دسیا سی، تساں بلکہ سوال وچ مینشن وی کیتا سی کہ 16 سٹیپ ادھر اور 16 ادھر، تے بالکل جناب، اسے طرح ہوسن کہ اک ہی گینتری جیڑی ہے نا، اس نے اندر سارے سٹیپ ہوسن۔ اور پھر ایہہ گینتری جیڑی ہے ہائیڈرولک طریقے نال آٹو سسٹم ہوسی اس نا، اور اسے طرح اگے موو ہونی جاسی۔ اور اک دفعہ اس نا جیڑا فکسنگ نا جیڑا سٹیپ ہے نا، او اک دفعہ ہوسی۔ اور اس نی جیڑی سائیڈاں نی شٹرنگ ہے نا، او وی سنگل ٹائم ہوسی۔ جس طرح تساں بیس آلی سائیڈ پر تکیا سی نا، اس طرح۔ اور ادھر جیڑا تساں تکن لگے نا، اے ہائیڈرولک سسٹم ہے، جس طرح کہ کل میں تساں کی دسیا سی نا، جیڑا لاسٹ ولاگ میں تکیا سی اسلام گڑھ سائیڈ نا، اس نے اندر میں تساں کی دسیا سی کہ کیبلاں وغیرہ جیڑیاں ن، او اس نے نال فکس کرسن اور پھر اس نی موٹر وغیرہ چلنی ہے اور اس کی جیڑا نا کنٹرول کرنے، انہوں نے اس سائیڈ پر جیڑا نا، اس کی آن کیتا ہوا ہے اور اس نی ٹیسٹنگ کرن لگے ہوئے ہیں۔ سب تو پہلے اس کی جوڑیا ہوا ہے اور اس نے سارے ایریے جیڑے نا انہاں کی جیڑا آپس وچ جوائنٹ کیتا ہوا ہے اور جتنے بھی اس نے لاک لگنے سن، ہر چیز جیڑی ہے بالکل جیڑا نا فنکشنل ہوئی جاسی۔ اور اس نے جیڑے بڑے گاڈر جیڑے اس نی بیس اپر ہیں نا، انہاں نے تھلے وی جیڑا ٹائر لگے ہوئے ہیں۔ اور جس لے اک جگہ اس نا ورک کرنا ہوسی نا، تو پھر انہاں کی اس کی اس اک جگہ پر فکس کرسن۔ لیکن جس لے اس کی اگے چلانا ہوسی نا، پھر اس نے او لاک کھولسن، جیڑے کنکریٹ نے اندر، جیڑے سوراخاں نے اندر جیڑا اس کی لاک کیتے ہوئے، اور پھر اس کی جیڑا نا اس نے ذریعے بٹن وی تساں کی میں دسیا سی دیہاڑی کہ کس طرح اس کی آن آف کرسن، یعنی کہ اپ ڈاؤن کرسن، اور اس طرح جناب جیڑا اپ ہوسی تے پھر اگے چلنی جاسی، اور پھر اسی جیڑا ڈاؤن کرنا ہوسی تے اس کی بالکل فرشا نے نال جوڑی چھوڑسن۔ اگے جس لے انشاءاللہ ورک کرسی نا، تاں تساں کی نالو نال اس نی ساری جیڑی ہے نا صورتحال تساں کی انشاءاللہ سمجھ آئی جاسی۔ اور اے گینٹری جیڑی ہے، اے کس طرح ورک کرسی اور کس طرح اس نا اندر کنکریٹ کس طرح ہوسی، اس نے اندر سریا کس طرح بنن ہوسی اور اس نی کیا جی لک ہوسی، اے سارا کچھ جناب تساں کی میں انشاءاللہ، ماڑی کوشش ہے کہ میں تساں کی نیکسٹ ولاگ وچ نا اس نا میں پورا ایک سکیچ بنائی کے تے تساں کی دساں۔ بڑا سپیشل ولاگ ہوسی اور میں اس نے پر ورک کری رہیا، کیونکہ تساں کی پتہ نا کہ میں جیڑا وے نا پہلے آپو ورک کرنا وا، اس کی بالکل جیڑا نا اوریجنل طریقے نال اس کی میں سمجھنا وا اور پھر جیڑا تساں کی سمجھانا وا۔ تے اس وجہ تو میں اس نے پر ورک کری رہیا۔ کچھ جیڑا کم اس نے پر مکمل ہوئی گیا ہوا ہے اور پھر جس لے مکمل ہوئی جاسی نا او سارا ورک، تے انشاءاللہ تساں کی میں او ولاگ نی صورت ہی ساری صورتحال جیڑی ہے نا ایک سکیچ اپر میں تساں کی سمجھاساں، اور تاکہ تساں کی بالکل ایگزیکٹ سمجھ آئی جاسی کہ اے جیڑے نا اگلے جیڑے سٹیپ ہوسن گینٹری نے اندر، یا جیڑے سریے جیڑے تھلے کس طرح فکس ہوسن، اس نے تھلے گارڈر کس طرح فکس ہوسن، اور کس طرح اس کی یہ ساری چیز ہولڈ کرسی۔ یہ سارا کچھ انشاءاللہ میں تساں کی ایک سکیچ بنائی کے تے اس نے اندر جیڑا نا پکچر نی مدد نال سارا سمجھاساں تساں کی۔ تساں تکن لگے ہو کہ گارڈر نے اوپر جیڑا نا او بندے کھلتے ہوئے ہن اور جیڑا اوپر تاراں نی مدد نال جیڑا وے اے گارڈر جیڑے تھلے جائی رہے ہن۔ تکن لگے ہو کتنیاں موٹیاں کیبلاں لگیاں ہن اور اے کیبلاں جیڑیاں نا کنٹرول کری رہی ہے اوپروں کرین۔ اور جس لے ایک دفعہ اس نا سٹرکچر بنی جاسی، بس ایک سنگل ٹائم وچ جس لے سارا فکس ہوئی جاسی تھلے، اور پھر اس کی جیڑا نا آہستہ آہستہ پھر اگے انشاءاللہ چلانے جاسن، جس لے اس نا پہلا سٹیپ مکمل ہوسی۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا کہ پہلے تساں کی میں اسلام گڑھ سائیڈ نا ولاگ دسیا اور میں ہن سیکنڈ ولاگ اپلوڈ کری رہیا کہ میرپور سائیڈ پر کیا اپڈیٹ اج ہوئی ہے، کیا کہ تساں کی پتہ ہے کہ جوڑا بھی پروسیس ہونا ہے، جو بھی اپڈیٹ ہونی ہے، او ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی جیڑا نا اس نی کمپلیٹ جیڑی ہے او اپڈیٹ بھی دیاں اور تساں کی نال سمجھاواں بھی کہ اے کس طرح پروسیس ہوسی اور نیکسٹ سٹیپ کس طرح ہوسی۔ اور باقی اس تو علاوہ انشاءاللہ میں اسے ولاگ وچ جیڑا نا بہت زیادہ ڈیمانڈ بھی آئی دی سی کہ جیڑا وے ایہا جا پروجیکٹ جیڑا پہلے بنتے آ نا، اس نا جیڑا وے اساں کی دسو کوئی ویڈیو یا پکچر۔ تے جناب، اس نے پر میں ورک کیتا ہوا ہے، کیا کہ تساں نی جیڑی رائے ہے نا، یا تساں نی جیڑی خواہش ہونی ہے، فرمائش ہونی ہے، او ماڑے سے قابل قدر ہونی ہے، کیونکہ ماڑا چینل جیڑا وا ہے، اس نی رونق جیڑی ہے، او تساں ہو۔ اور تساں جیڑا بھی جناب کوئی ڈیمانڈ کرنے ہو، تے او ماڑی کوشش ہونی ہے کہ میں اس ڈیمانڈ کی مکمل کراں۔ اور اس نے اندر میں تساں کی انشاءاللہ جیڑے کس طرح اے برج بننے ن، ایہا جے، اس نے میں انشاءاللہ تساں کی پکچراں بھی دساں۔ اور انہاں جیڑے اس تو پہلے جیڑے پروجیکٹ بنائے ہوئے نا، اس نیاں پکچراں بھی انشاءاللہ میں تساں کی دساں اور اس نی لک بھی دساں کہ اے جیڑا فائنل ہوسی تے کیہا جا اس نی لک ہوسی۔ اس نے واسطے اساں کی تھوڑا جہا انتظار کرنا پیسی۔ انشاءاللہ میں تساں کی، ماڑی کوشش ہے کہ میں نیکسٹ ولاگ جیڑا بنا، اگر نیکسٹ نہ بنائی سکیا تو اس تو اگلا جیڑا نا، اس نے وچ انشاءاللہ میں تساں کی کمپلیٹ جیڑی ہے نا اس نی ڈیٹیل دساں۔ اندھیرا جیڑا وے، او وی پینے آلا وے۔ اور ماڑی خواہش ہے کہ انشاءاللہ تساں کی جیڑے نا اندھیرے نے جیڑے نا، او وی کلپ دساں، کیونکہ لائٹنگ وغیرہ لان لگے ن۔ اور اج انہاں نا ایہا پروگرام ہے کہ تھوڑا کم لیٹ نائٹ وی کرسن۔ ویسے جیڑے نا گزشتہ جیڑے 2 دن سن، اس نے چ راتی کم نہیں سن کرنے، کیونکہ تساں کی پتہ نا کہ بیس آلی سائیڈ پر پانی وی ہے وے اور بڑا خطرے نا کم ہے، بالکل نظر وی نہیں اچھنا، لائٹ صحیح نہ ہوئے۔ لیکن اج جیڑا وے نا، انہاں لائٹنگ نا بندوبست کمپلیٹ کیتا ہوا ہے۔ اور انشاءاللہ اندھیرے وچ وی کم ہوسی، او وی تساں کی ساری صورتحال دساں۔ جتنا ٹائم اتھے اے راتی کم ختم نہیں ہونا۔ اپروں گارڈر جس طرح بن ٹالنے نا، تو پھر اس کی بالکل لیول کرنے نا، کیاں کہ کرین نی مدد نال پھر او اپ ڈاؤن کرانے نا اسی، کہ اپ کرو یا ڈاؤن کرو یا لیفٹ رائٹ کرو۔ تو پھر او جس طرح بالکل اس نے لیول پر جانا ہے، تو پھر اس گارڈر کی اس جگہ پر فکس کرنے اور پھر جیڑا نا اس نیاں ہکاں کھولنے اور پھر جیڑا نیکسٹ گارڈر ہونا نا، اس کی بیس آلی سائیڈ پر لے کے جانے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں تکن لگے ہو کہ اس سائیڈ پر گینٹری ورک جیڑا ہے او جاری ہے اور ہوا نے اندر جیڑی جگہ بنانی سی، اس نے واسطے جیڑا گارڈر وغیرہ نا، او بیس وچ لے کے جائی رہے۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ اے گاڈر نے اوپر جیڑا او بندے کھلتے ہیں اور جیڑا نا کرین کی او آپریٹ کرائی رہے ہیں کہ کس طرح اس کی اپنی متعلقہ جگہ پر کھڑنا ہوئے۔ اے ولاگ انشاءاللہ تساں لیٹ نائٹ تکسو، کیونکہ اتھوں جانا جیڑا وا کافی زیادہ ٹائم ہوئی جاسی اور فیر جائی کے اس نی ایڈیٹنگ کرنی اور اس نا سارا کم جیڑا نا او مکمل کرنے کرنے جیڑا ٹائم لگی جاسی۔ اور فیر تساں کی پتہ نا کہ انٹرنیٹ جیڑا نا او وی ساڑا بڑا ماشاءاللہ ہی ہے کہ تساں نہیں پتہ کہ کتنا خجل ہونا پینا میں اتنا ایک ولاگ یا اتنی ایک ویڈیو جیڑی ہے اپلوڈ کرنے واسطے یوٹیوب اپر۔ اتنی بری حالت ہے ساڑے انٹرنیٹ نی۔ کرین نی جیڑی ہے تساں ہک وی تکن لگے ہو دوسری سائیڈ اپر۔ ہاں جی، تے ہن تساں تکو کہ اے جیڑے گاڈر ہن نا، اے باہر آلی سائیڈ اپر میں تساں دسنے لگیا، اے سارے اتھے ترتیب نال لائے ہوئے نا، ون بائی ون لائے ہوئے۔ اے ساری تساں لک تکنے پے ہو نا، ادھروں جیڑا نا ترتیب نے نال جیڑا وے، او اک اک گاڈر چائی کے کھڑنے اور انہاں کی بیس آلی سائیڈ اپر لئی کے جائی رہے۔ اور اندھیرا جیڑا ہوئی گیا وے، اور لائٹنگ جیڑی ہے نا، او آن ہوئی گئی ہے۔ اور تکنے آں کہ کتنا ایک کم جیڑا وے ہن لائٹنگ نے اندر ہونا، اور اس لے نائٹ ویو کیا جاوے، اے وی تساں تکو۔ اور اندھیرا ہووے یا روشنی ہووے، انہاں نی کوشش ہونی ہے کہ کم جیڑا ہووے بالکل سیم اسے طرح ہونا وے، جس طرح ایک نارمل روٹین وچ ہونا ہونا۔ اور اس لے جیڑا نا تساں تکن لگے ہو نائٹ ویو، اے تکو جی، نیکسٹ گاڈر جیڑا ہے نا، اے ہن جائی رہیا وے بیس آلی سائیڈ پر۔ پھر چھوڑو، پھر چھوڑو۔ ہاں، ہریا کرو۔ پانی جیڑا وا بالکل غائب ہوئی گیا وا۔ پہلے تاں پانی جیڑا نا بالکل بیس وچ نظر اچھنا سی، لیکن ہن جیڑا نا جسٹ ایک اندھیرا ہی نظر آئی رہیا وا۔ کچھ پتہ نہیں کہ تھلے کیا وا، لیکن اے تساں سوچی سکنے ہو کہ کتنا گہرا پانی ہے اس جگہ پر، اور اس نے باوجود تساں تکو کہ اتنا مشکل کم جیڑا وا او اتھا کری رہے۔ بالکل آخری کارنر پر بیٹھے اور اتھوں جیڑا نا، اے سریاں نے وچوں اس گاڈر کی باہر کڈن لگے ہوئے۔ رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نا تساں ورک تکی رہے ہو کہ اس سائیڈ پر جناب رات نے اندھیرے وچ وی جناب ہن کم جاری ہے گینٹری نا، اور بہت جلد انشاءاللہ گینٹری ورک جیڑا او مکمل ہوئی جاسی، اور فیر انشاءاللہ تساں کی دساں کہ اس نے اندر جیڑا سریے نا کم ہے او کس طرح ہویا ہوا ہے۔ اے سی جناب رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میرپور سائیڈ نی۔ اور ہن جیڑا اے آخری گاڈر سی، بس جناب ہن چھٹی کرن لگے، تے اسے نال میں وی تساں کولوں اجازت چاہساں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تساں سارے نے پیار محبت نا بہت بہت شکریہ۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔